عزوز سلامتنا تقبلوا ناي يوتيوب شانل تعزبتي كم تصنحوا نزقوان زدلنا زيناتات حيزلكم قريبا لكم نمكتالكم بخبر عدم كبرا سمعتي بركت ولو وانا وحبريتاتات نابيتم مسصعانو اقدموا ملقتو يدما نوتيفيكيشن خبصحكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب شانل سبسكرايب بمغبار ناي دول ملكت متواق يترسعوم إيران مسائلاتن سب ألبو نفرتي دروناتن ناب إمارات عرب كمز تكوسة تقليت لهم إمارات عرب كدمز توسنو ساعتات زوجاتو مجلتي بزرزر زسمعكم كخونيم أبت زوبا زلو كبيد وطرب بزملكتون زيت سمع حبريتاتاتالو نابخم كبلوميم مزي بزت أساسر أمريكا زيت أبيتون زسم بدزينا سمعات ركبادم زد ما واقع دولار أزيو كمز ورد زيت سمع خوينو بتغالي وقنمات كالسلا أمريكا CIA نا إيران عقمي أطوارن ترامب متابو هرموز عطيوم والا كواتتصنحو ناوارح كتتصاورو كمتخلن كم اون اب تحت مريت زلوا ناي مسائل مخزنيتات داغماي حديثا كم تخفتتومن مسائلات نافريت كم اون زعانو بهصوص تصغن كم زلان CIA ابزوصو ناي سليا ريبورتا قالي يركبالم ازون ابوشت امريكا ازرارا بزعبا خوينلم بزعبا ز غداي زوص زرزر حبريتا زسمعكم كخونيم كسامو داتا حبيركم نصنحوم زرزر حبريتاتا تادمصو ناب زيناتات كسكركم حبيرنا نكتاتل بفلمام إيران أبلعلي إمارات عرب متقعتات مرادات سمعوم نحبرات إمارات عرب منستر مكلاخلي لوم كرمزتو سنة ساعتات أبزوطو علاو مجلتي كم زبلو انت دا أخوينم كاوغان إيران زتفنو حدش ناي كبيد مسارحن ناي درون متقعت سعيبوم أبلعل سلسة سوات قودات كم زوردا علاو غير لوم ات منستري مجلتيو كم زبلوم ناي تاهجر تصرا اير مكلاخل سرعات كاب إيران زتتكوسو كلتا بالستيك مسائلاتن سلسة دروناتن أب سماي كلو هاريمو كفشل كيلو كبل أفليتلوم كوينغنا كلهم متقعتات كم زفشلو بنتصور اير رقاقتن بزم مخنيات كابز تفلالي زتكوسو مسارحيتات فنجالات نغزا رسخم أرحق زبل عوتب متنقغتا نهزبتاتو أحليفو يركبالهم إمارات عرب كاب زخونت هاجر بزتفلم أبز حلف كلتا ورح ترح كاب إيران زفنوات قتاتلتن كبير متقعتات إن أنقدت كوينا من موالاقوا تهاجر مسم جمار سممع مقراج تغسي إيران أمريكا بزتتحزم أبريل تشعاته كل آيرا كاب زخون يخون سقات حارا كم زخون والاقوا تأوجت متقعتات مانقادان مفشالان قنا كاتيلات ركب زلام منستري مكلاخلي إمارات عرب أم حبراو مرخبي كدمي زتوسن ساعتات كم زولو انت أخوينو قلوعاتنا إيران متقعتات كابز جمرو لغزيات حزم كساب حجينا يتهاجر منستر مكلاخلي بحافشا حاموش 250 حدن بالستيك مسائلات 20 شعاتن كروز مسائلاتن كلتش عقلتن سب ألبو درونات تقوينات كابز جمرات حزم كامز تتكوس وقاليت لهم مزوم تخطاتلتي متقعتات بزتا أساسر كساب حجينا يسلست سيبات هيوات زحالة فخوينو كلتا 137 نايلوم متقعت حاويسو قودات كمزو وردومي تقاليت زولم ازي أبلعلي إمارات عرب زتفتم متقعت زتسمع سراويت أمريكا أمت أبو حرموز مس حايلتات إيران كبيد ناي تقسم كيار كمز كادم مسافلت دحر ساعتات زتفتريم ازا قات أم حدور حزاقود زرن تسبار زخوان سممع مقراس تقسي زتفتاتنا خوينو تاريخي بلوم ما خلي إذا أمريكا سينتكم أبزوت أو مجلتي كم زحبرون تدا خوينو أبسلستان نحيل بحر أمريكا مراخب كيف نو تعليم زنبرة نا إيران متقعتي أفش ليلولم بتخالي وجن إيران منجستوان مع خنات زينم كم زت أبصبهم حيلتات إيران أمت أبو حرمز أبتركب دسيت مس أمريكا وج خمسة كيدون بتوسخي أمعربا وتيران كبيد فنجرا كم زتسمعن تن مع خنات أبتيبان يركبالوام منستري قدات وطا إيران أمريكا زوردتو متقعتي سممع مقرات تقسيم زتحاسي كبلون قاليت ويركبالهم بزم مخنيات أبلعلي أمريكان مشارختان حال سقومتي كمتوسد إيران أبزوت آتو مقلتون أفليت أتركبالهم إذا خمتيلون كالو إمارات عرب ندادي زتعانا مراخبة بحب بمتابو هرمز كم زحلفتنيو رويترسا قالي عزلهم مع خنزينا ريتورس منشتاتون حبريتات مقعزيا مركب توكيسون أبزوت أو مجلسي كم زبلون تدا أخوينو نا أبو دابي ناشنال أويل زتبها لكوبانيا بأربعة مراخب زتتعنش 6 مليون زيتت أرينا دادي كاب إيران حابيو أقعيزو كبل حبير لهم اتنا دادي كاب متابو حرمز مس حلفة بسلشت زتفلالي منقردتات توقعيزو كخوين كم زخلون وسيخو قاليت يركبالهم اتن مراخب أبرادر ناي حيلتات إيران ناي مقتاو عدلن مقناس بزبل ناي مركب مفلي حبريتا زفلوت ومسارحيتاتن
ሙሉ በሙሉ አጥፊንኦ ከም ዝነበራ እቲ ጸብጻብ ጠቂሱሎም ኢራን በአሜሪካ እገዳ ዝተነብረሉ ነዳዲኣ ንምግዓዝ እውን ንዝሓለፉ ነዊሕ ዓመታት ነዚ ሚላ ክትጥቀመሉ ከም ዝጸንሐት እዩ እቲ መግለጺ ወሲኹ ሓቢሩ ዘሎ ኩናት ኢራን ካብ ዝውላዕ ኣትሒዙ ናይ ኢሚራት ኩባንያታት ነዳዲ ኣብ ሓደ መዓልቲ ናብ ወጻኢ ዝልእኽኦ ብዝሒ ፍርያት ካብ 1 ሚልዮን በርሚል ንላዕሊ ከም ዝቐነሰ እዩ ተሓቢሩ ዘሎ ምዝ ኩናት ብዝተኣሳሰር ኣሜሪካ ሎሚ ዘይተጸበየቶ ሓበሬታ እውን ሰሚዓ ትርከባላ ኣመንጎ ኢራንን ኣሜሪካን ወጥሪ እናተጋደደ ኣብ ዝኸደሉ ኣብዚ ሕጂ ሰዓት ናይ ኣሜሪካ ዶላር መድኻሙና ኣሜሪካውያን ዘሰንበደ ኮይኑሎም ኣመንጎ ኣሜሪካን ኢራንን ግጭት ዳግማ ይሕይል ምህላው ስዒቡ ናይ ኣሜሪካ ባጤራ ዶላር ዓቕሙ ተዳኺሙ ከም ዘሎም ሮይተርስ ጸብጺቡ ይርከባሎም ኢራን ኣብ ልዕሊ መራኸብ ኣሜሪካ ድማ ኣብ ልዕሊ መራኸብ ኢራን መጥቃዕቲ ምውራደን ስዒቡ ዶላር ዝቕባበ ኣርኢ ዘሎም እዚ ኮይኑ ግና ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ኣመንጎ ክልቲአን ሃገራት ዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ሕጂ እውን ከም ዘይብቅዐ ብምግላጽ እቲ ዕዳጋ ንኽነቓቓሕ ይጽዕሩ ከም ዘለዉ ተገሊጹ ዘሎም ብምኽንያት ኩናት ዓቕሙ ዝወረደ ናይ ኣሜሪካ ዶላር ትማሊ በዝተኻየደ ግጭት ምኽንያት ድማ ተወሳኺ ምጉዳል ኣርእዩ ይርከባሎም ከምኡውን ኣብ ዋጋ ነዳዲ ወሰኽ ኣጋጢሙሎም በዚ ምኽንያት እውን ቀንዲ ናይ ነዳዲ መዐደጊ ዝኾነ ዶላር ኣብ ዕዳጋ ዘለዎ ዋጋ ካብ ካልኦት ባጤራታት ብ0.14 ሚእታዊት ጎዲሉ ተራኢሎም ብተጸራሪ ድማ ናይ ጃፓን የን ናይ ኤሮጳ ዩሮን ናይ ብሪጣንያ ፓውንድን ወሰኽ ኣርዮም ኣለዉ እዚ ድማ ንኣሜሪካ ዘተሓሳስብ ዜና ኮይኑ ተረኺብሎም በቲ ኻሊእ ወገን ድማ ክቡራ ሰማዕቲ ናይ ኣሜሪካ ትካል ስለያ CIA ዘፍርሕ ሪፖርት ኣውፂኢሎም ወጥርታት ኣብ ዝተጋደድሉ ኣብዚ ሕጂ ሰዓት ኣሜሪካ ብልዕሊ ኢራን ዘንበረቶ እገዳ ባሕሪ ክንደይ ዝኣክል ወሳኒ ዝብል ሰፊሕ ትንታነ እውን ሒዙ ወፂኡ ይርከባሎም ዋሽንግተን ፖስት ካብ ዝተፈላለዩ ምንጭታት ረኺበ ዝበሎ ሓበሬታ ዕላው ዝገበረ ኮይኑ ናይ ኣሜሪካ ስለያዊ ሪፖርት ካብ CIA ከም ዝረኸበ እውን ኣመላኺቱ ይርከባሎም ኢራን ናይ ኣሜሪካ እገዳ ባሕሪ ነተወሳኺ 3-4 ዋርሕ ልዕሊኡን ተጻዊራ ክትቅጽል ዘኽእላ ሓይሊ ከም ዘለዋ ትካል ስለያ ኣሜሪካ CIA ናይ ሓበሬታ ምንጭታት ከም ዘረጋገጹሉ እዩ ኣመላኺቱ ዘሎም እዚ ሓበሬታ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ኢራን እቲ ኩናት ብህጹጽ ንኸብቅዓ ትደሊ ብዝብል ዝሃብዎ መግለጺ ሓሶት ንኽኸውን ገይርዋሎም CIA ከም ዘረጋገጾ እንተደኣ ኮይኑ ኢራን ንዝቕጽሉ 3-4 ልዕሊኡን ዝኾና ዋርሕ ኣሜሪካ ዘንበረቶ እገዳ ተጻዊራን እቲ ኩናት ተወሊዑን ብዝለዓለ ኩነታት ናይ ምክልኻል ዓቕሚ ከም ዘለዋ ዘርአየ ናይ ስለያ ሪፖርት እዩ ኣውፂኡ ዝርከብ ዘሎ እቲ ናይ ስለያ ሪፖርት ከም ዝብሎ እንተደኣ ኮይኑ ሕጂ እውን እንተኾነ ዝለዓለ መጠን ዘለዎም ናይ ባለስቲክ ሚሳኤላት ኣጽዋራት ብብዝሒ ከም ዘለዋን ብፍላይ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ደምሲስናዮ ካብ ዝበልዎ ሓይሊ ኢራን ኣዝዩ ዝሓየለ ሓይሊ ከም ዘለዋ ትካል ስለያ CIA ኣረጋጊጹ ይርከባሎም ኢራን ኣብዚ ሕጂ ሰዓት ዝዓነው ሚሳኤላት መፍረይ ትካላታ ከም ሓድሽ ከም ዝኸፈተቶም ዝጸብጸበ CIA ከም ዝበሎ እንተደኣ ኮይኑ ኢራን ኣብ ትሕቲ መሬት ዘለዉ መኽዘናት ዝኸፈተቶም ኮይኖም እቲ ኩናት ካብ ዝጀመረሉ እዋን ተጀሚሮም ዝነበሩ ሓድሽ ሚሳኤላት ጸጊና ከም ዘዳለወትን ሓደ ናይ ኣሜሪካ በዓል ስልጣን ከም ዘረጋገጹን ገሊጹሎም ሕጂ ድማ ኢራን 70% ዓቕማ ከም ዘይተተንከፈ ብዕሊ ገሊጹ ይርከባሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ብዙሕ ትጽቢት ዝግበረሉ ዝነበረ ብዓለም ደረጃ ዝተዘርግሐ ሚስጥራዊ ፋይላት ብዛዕባ ይፎወይ መንነቶም ዘይተፈልጠ ዝነፍሩ ነገራት ካብ መንግስቲ ኣሜሪካ ብትእዛዝ ፕሬዚዳንት ዶናልድ ጄ ትራምፕ ሎሚ ዓርቢ ክዝርጋሕ ጀሚሩሎም ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ናይ ፕሬዚዳንት ትራምፕ ቀጥታዊ ትእዛዝ ስዒቡ ፔንታጎን ቅድሚ ሕጂ ዘይተራእዩ ልዕሊ 160 ሰነዳት ቪድዮታትን ምስልታትን ንህዝቢ ኣውፂኢሎም እዚ ታሪኻዊ ምግላጽ ብመንገዲ ሓድሽ ዲጂታላዊ ማህደር ዝቐርብ ክኸውን እዩ ዝኾነ ሰብ ድማ ነቶም ፋይላት ብዘይ ገደብ ክርእዮም ከም ዝኽእል ተገሊጹ ዘሎ ሚኒስትሪ ምክልኻል ኣሜሪካ ፒት ሄግሴት ኣብ ዘውፅኦ መግለጺ ምምሕዳር ትራምፕ ንግሉጽነት ዘለዎ ተወፋይነት ሕጂ ን10 ዓመታት ተሓቢኡ ዝጸንሐ ሚስጥራዊ ሓበሬታ ንህዝቢ ከረክቦ ከም ዘርገበሮ ገሊጾም ኣለዉ እቶም ፋይላት ምርኣይ ይፎ መርማሪ ቃለ መሕትት FBI ካብ 1940ታት ጀሚሩ ብዝተፈላለዩ ትካላት ፌደራል ዝተመዝገበ ሓበሬታታት ጸጥታን ዘጠቓልል ምዃኑ ድማ ይንገር ብፍላይ ብጠፈርተኛታት ዝተሰኣሉ ስእልታትን ሚስጥራዊ ዝነፍሩ ነገራት ቪድዮታትን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ማሕበረሰብ ሳይንስ ውዕያር እስተኾይኑሎም ፕሬዚዳንት ትራምፕ ቅድሚ ሕጂ ኣብ ዝሃብዮ ርእይቶ ብዛዕባ ህላወ ይፎ ርግጸኛ እኳ እንተዘይኮይኑ ህዝቢ
ህዝቢ ግን ሓቂ ናይ ምፍላጥ መሰል ከም ዘለዎ ገሊፆም እዮም እዚ ኣብ ቀረባ እዋን ዝተዘርግሐ ፋይላት ነቲ ንዓመታት ዝውረ ዘሎ ሽርሕታት ግምታት ክምልስ ድማ ተፅቢት ይግበር ክሳብ ሕጂ ዝተዘርግሐ ሓበሬታ ጥራሕ ዘይኮነ ኣብ ቀጻሊ ተወሳኺ ሰነዳት ክዝርጋሕ ምዃኑ እውን ይግለጽ እዚ ድማ ደቂ ሰባት ብዛዕባ ህዋን ዘይፍለጡ ሓይልታትን ዘለዎም ረድኢት ክቕይር ከም ዝኽእል እዮም ተመራመርቲ ናይቲ ዓውዲ ዝዛረቡ ዘለዉ እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘድለናዮ ሓበሬታ ነዝመስል ነይሩ ብኻልኦት ዜናታት ክሳብ ንራኸብ ሰላም